بسم اللہ الرحمن الرحیم۔ تساں تکنے ہوسو کہ ماڑے کول اک مسواک ہے اور مسواک نال میں اپنے دند صاف کرنا آں۔ میں اپنی زندگی چ کوے نی مسواک وی کیتی ہے، پلائی نی وی کیتی ہے، گنڈیرے نی وی کیتی ہے۔ پلائی اور گنڈیرے نی جیڑی مسواک ہے، اے بہت زبردست ہونی ہے۔ اے کوے کولوں زیادہ زبردست ہونی ہے، بہت اچھے دند صاف کرنی ہے۔ ویسے وی جیڑی مسواک ہے، او اساں نے دنداں کی اور داڑاں کی، او پچھے تکر سارا بہترین، برش کولوں زیادہ اے اچھا صاف کرنی ہے جیڑی مسواک ہونی ہے۔ میں سپین اک دفعہ ڈاکٹر کی اپنے دند چیک کرائے، اس کی میں صاف کر، تو اس می اے گل آخیا کہ تہاڑے دند آلریڈی صاف ہے۔ حالانکہ اے بہت کم ہونا ہے کہ چونکہ اساں جس معاشرے چ رہنے آں، اتھے دنداں نی کیئر یا اپنی صحت نی کیئر کوئی گھٹ ہی کرنے بندے۔ تے چونکہ بچپن تھی مسواک مارنے نی عادت تھی، اس وجہ تھی ماڑے جیڑے دند ہے، او الحمدللہ سفید وی ہن اور صاف وی ہن۔ لیکن جیڑی ماڑے ہتھے پلا اے مسواک ہے، اور جیڑا تساں اے بوٹا تکنے ہو پے ماڑے کول، اے نہ تے مسواک کوے نی ہے اور نہ ہی اے بوٹا کوے نا، بلکہ اے پہلے کوہ ہونا سی، ہن اے زیتون بنی گیا۔ کیاں؟ اس نے اپر قلم کاری کیتی گئی ہے اور اے زیتون بنی ہے۔ اک اے نہیں بوٹا، اک اے وی ہے، اے تساں تکنے ہو، اے بوٹا وی ہے، او پچھے وی بوٹا آیا ہے، اے بوٹا ہے۔ اسے طرح تساں اے تکنے ہو پے وے دا، او پچھے او، اے بوٹا وی اک اے دا ہے، اے دا۔ اس طرح اے جس ایریے چ اساں کھلتے ہوئے ہاں، اتھے بے شمار بوٹے لگے ہوئے ہن زیتون نے، اور زیتون نے حوالے نال میں نکا جا ہونا ساں تے اساں نے ابا اور زیتون نا تیل سعودی عرب تھی آننے ہونے سے، اور آخیا جانا سی کہ سعودی عرب بہت زیادہ زیتون نا تیل ہونا یا زیتون بہت زیادہ ہونا ہے۔ اک دفعہ اساں نے بھائی ہوراں اتھوں اک بوٹا وی زیتون آندا سی، لیکن او نہیں سی لگی سکیا۔ پھر جلے تھوڑا جا یورپ وچ اساں گئے ہاں، کوئی معلومات ملی تاں پتہ لگا کہ سپین نے اندر بہت زیادہ زیتون ہونا ہے اور اٹلی نے اندر بہت زیادہ ہونا ہے۔ میں تساں کی اج اک نویں معلومات اے دینا کہ اساں نے کشمیر نے اندر وی زیتون ہے، قلم کاری ہوئی ہے، لیکن قلم کاری تھی بعد اس نے اوپر پھل نہیں آیا۔ اک تاں خوش آئند چیز ہے کہ جس طرح باقی ملکاں وچ زیتون آیا، اس طرح اساں نے علاقے وچ وی زیتون ہوئی سکنا، اس نا مطلب اے ہے۔ بلکہ میں سپین نے اندر بے شمار درخت ایسے تکے جیڑے ایگزیکٹ اساں نے پاسے نے درخت نے۔ میں اتھا تون تکی ہے، دریک تکی ہے، چیڑ نے درخت تکے، اے زیتون، کوہ، ہر چیز، ہر درخت اتھا میں تکیا، گنڈیرا تکیا، درونی نا بوٹا اتھا تکیا۔ تے اساں نے علاقے چ وی، اساں نا علاقہ وی سپین تھی یا کسے یورپ نے ملک تھی گھٹ نہیں ہے۔ اس نے پر صرف اے بوٹا تاں لگی یا قلم کاری تاں ہوئی گئی، لیکن پھل نہیں لگا۔ کیاں؟ کہ اللہ تعالیٰ قرآن چ وی آخنے ہن، اور میں تاں تساں وی سمجھنے ہاں کہ کسے وی چیز نی جیڑی نسل وچ اضافہ ہونا اور نر اور مادہ نی بنیاد پر ہونا ہے۔ جوڑے ہونے ہن تے تاں جے تے اضافہ ہونا، او انسان آ تاں وی، حیوان آ تاں وی، اور پرندے آ تاں وی، جیڑیاں چیزاں وی ہن، انہاں نا اللہ تعالیٰ جوڑا پیدا کیتا۔ اسے طرح جیڑے درخت ہونے، انہاں نا وی جوڑا ہونا۔ ہن اے محکمے نی ذمہ داری ہے کہ او اس کی چیک کرے کہ اے آیا نر ہے یا مادہ ہے، کہ اس نے پر پھل کیاں نہیں لگنا۔ کیاں کہ اگر تاں اے مادہ ہے تاں کسے نر نا جیڑا پھل ہے یا جیڑا بور لگنا اوپر، او اس نے نال چینج ہونا ہے، قدرتی ہوا نے ذریعے چینج ہونا ہے۔ تے بعض علاقیاں نے اندر خود انہاں بندے رکھے ہونے، مزدور ہونے یا لوگ خود چینج کرنے، تے انہاں نا جیڑا پھل ہے او لگنا ہے۔ جس طرح کھجور نا جیڑا پھل ہے، جیڑی کھجور اساں کھانے ہیں، او وی تائیاں لگنا ہے کہ اس نا جیڑا او پھل ہونے ہن، او آپے چ نر اور مادہ نا چینج کیتا جانا ہے۔ انہیں مادہ نا جیڑا بور ہے، او نر چ رکھیا جانا، تاں جائی تے او کھجور وی ہونی۔ اس طرح اس نا وی اک سسٹم ہے۔ اگر اے اس کی چیک کیتا جائے، آیا اے نر ہے یا مادہ ہے، اور اس تی بعد اگر اے نر ہے تو پھر مادہ جیڑے پودے نے او لائے جان، اور اگر اے مادہ ہے تو پھر نر پودے لائے جان، تاں اساں نے آزاد کشمیر نے اندر وی زیتون جیڑا نا او کثرت نال ہووے، یا اتنی مقدار ہی تاں ہونا چاہیے ہے کہ لوگ کم از کم اس کی استعمال کرنا شروع کری گئے، او خریدن نا۔ بہت شکریہ۔